سلام كبرات النايزا يوتيوب channel تخاتلتنا خمي تصنحوا نزوان زبلكم حطرتن وانا حبريتات تحزلكم قريب لكم سامو دا تحبيركم نصنحوا تمالي اب كل تግራይ ዝተመሓላለፈ ክልተ መልእኽታት መዘራረብ ኮይኖም ኣለዉ እቲ ቀዳማይ ሓደ ጀነራል ንግስነት 7 ኪሎ ከም ፔንዱለም ከይተዛዘወን ህዝቢ ትግራይ ሰላም ይሃቦ ዝብል እዩ ብኻልእ ወገን ሕወሓት ኣብ ልዕሊ ህዝቢ ስግኣት ምፍራሕን ምፍጣርን ዕጡቃት ምውዳብን ደው ክብል ኣለዎ ዝብል መግለፂ ኣውፅኡ ንዞም ፀብፃባት እዚኣቶም ክንድስሶም ኢና إذا خمزيلو خلو بريزيدنت إيرترا أتو إساياس أفوركي أبو التدراو معسكر سوا تاريخيوم ملأختا محلالفهم أبزو حلف عامتات زقات أمو أمت أين نزبين حدقاتات تنزملكات مبرهي وملو نزوون كرينا أب قطر زكايت زولو ناي حماس إسرائيل ندردر نغطل متقعتات كم زغطل اليوم أب غازا إسرائيل هم متقعت أير ماين مقدح تصبوي زنوبر هتسانات كالوتن حاويسو لعلي 4 سبات كم زغطل تسمعو كمون حالتات فان أبسوات أمو متقعت أبيت صحفت بلتقنا زنورو بزحات تصوارات كم زوسود قليتهم كونريل دمك أزود بوغنم استقال سيفان مخنيات ألبو تلتفن سمعيتاون يخبلو قليتهم حانت غازيتا فرنساي دما أبا أخرانات كللا محاران خلط عمتات زغطل لقيتش تزملكات حتى توطيا دعم السرع إذا حالف عربين شو حتى ساعات أبزي كايرو نتعب كواب تركب كتما الفاشر أتقع خمس وررات حبيرو عطوقات دعم سرع نعداقات ريت بيت مأسرتن وتدرو معسكر خمس تقاطرو أبتي تمتم زبالة ختما فيديو ناقدحو أريوم زيوم بركت زبولو حدشتن حبريتاتاتن وطيوم اللو كم سعب كسمعكم يا حبيرنا نكاتاتن كبرات خاتاتلتنا بركت زبولو حبريتاتات نافيديو مستعانو أقدم ملخت ويدما نوتيفيكيشن نخبط حكم زيناتات بوان نختكاتاتلن زي يوتيوب channel زي سبسكرايب مقارنا يدول الملكت متواقع يترسعو تمالي أب كل تግራይ ዝተመሓላለፈ ክልተ መልእኽታት መዘራረብ ኮይኖም ኣለዉ እቲ ቀዳማይ ሓደ ጀነራል ንግስና 4 ኪሎ ከም ፔንዱለም ከይተዋዛወዙን ህዝቢ ትግራይ ሰላም ይሃቦ ዝብል እዩ ብኻልእ ወገን ሕወሓት ኣብ ልዕሊ ህዝብን ስጋኣትን ፍርሕን ምፍጣርን ዕጡቃትን ምውዳብን ደው ክብል ኣለዎ ዝብል መግለፂ ኣውፅያ ሓደ ካብ መራሕቲ ሰራዊት ትግራይ ዝኾኑ ብርጋዴር ጀነራል ሃይለስላሴ ግርማይ ወይ ድማ ወድን በይተይ ትማሊ ኣብ ዝነበረ ሓደ መደብ ሰራዊት ትግራይ ተረኺቡ ዘስምዑ ዘረባ መዛረቡ ኮይኑ ኣለዉ እዚ ጀነራል ኣማኻሪ ቀዳማይ ሚኒስተር ዝኾነ ኣቶ ጌታቸው ረዳ ቅድሚ ኣዋርሕ ስሙ سومس وانجلاوي تجوار أتحجو أما عخنات زينا ببلتقنا خابز خصوصهم عزز تحد مخاني ذكر بزعة واناوي خونتات كل التجراي قدام مينستر أبي أحمد حدقة خمس خونة أب زجلت قالوا سومنا وأخيا بارلما ملستات الناتو هول أبزلو وان زي جنرال زي دما توزبل شمقلنا كل أخذ جبؤ ناب تجراي شما قل لا أخكو نزبل سباتي يخبل لما قست قدام مينستر أبي أحمد قالوا جبدني أبزلنا يو وان عشنا تنبر لبمولو إنك خونا يخلن سلام نخبر ذا أتخيق المخبار مبر سمي المعراي ملس معراي ملس دوي ملس إن بالك إذا خيت جبر زعنك في حيل دما بعلى خان داد لخا سلامك ما تأي خلن كو حالي فحدش حيلتات أب تجراي إن دام الملكان داد لخان نعتق كان ناي لوجستيكسن مراحة دقف إنها بك حدش معرف كينات أو دوا وتجراي مجمر الناس رحها سلازي شما قلتات ناب تجراي خيد الزول بعلاتهم توي ولمبر زفرونكم من زاتهم من قال خبروا نزبكم من هزو عالم زاتهم قالون أمونات قنو انبر تورير فتح زحتتن سلام زدلن هزوي كميل شو مقلنا لا أخيبل حجون مهرات أبوتاتن هايمانوتن شماقلتاتن نتمنقد سلام حزو ملس هزب تقراي أخبروا بلوم هزبنا سلام مسكوان أيو نقسنتكم زغطل نقسنتكم كم بيندلم كتوازا وزيولون كبل تزاريبو مسجيب استأساس ربتهم أبو ساوروس أستاذ أبو بكر كم شيخ إبراهيم تقاتل شو مقلنا أو زمت ربعنا بتقراي كم زخدن متبت أبي ذكر أبتقراي دما منبر سلام تسلالن ناودي سوانا شمقلنا مدلاون كمو جنرال ودن بيتي وسيخو قدامي مينستر حجنا يقو زي كونس ناي تكنولوجي عقم خونات بتحنا لنا بمال إذا هاو متنققتات بزملكات ملسي هولو إت جنرال نحنا ون عقمنا نايت مالي يكونن نتخونات اللي ميدنايو نحنا مسكالو تحبيرنا عقمنا بعينتنا وسخنا نساتهم قنا عركم سينم تمالي زي نبرة تكنولوجيا طوار قالنا ناولي فرارحو كم حقق انت مالي زي نبرة طوار نحنا انا خبل تزاريبو اتخالي اتمالي اب تقراي استمحلالة في ملأخت دما نحو واحد مقلت ايو حوحات فيدرال منجست عطوقاتن نادالو نعتقن كان تخونه زول تحستوتات زلو مجلص يوطيو اب لعل حزب سقاتات مفتار دو كبللو حزب تግራይ بسنكس تفصم مصنات عليت يوتو خفيللو كابتو خوينات استرفه سوات دما حجون بوررتي قتلن بحمام طميتن يموتلو دحر سمع بريتوريا سقايت حزبيون دو يبلن كبل اتودو يجلص حجون حزب تግራይ حتى بسلام بوليتيكاون قال سنخملسلو بتعكستي قالسلو انت خونا جن فيدرال منجستنت سقاي حزبي كامردع علي ابتو ورسته مسرته زمته مصلام تسميدلو كالي زور ورار مكيادن كونات المولى عندما ناي بروباغندا سراح يسرح له قبل اتودو يوسخ ناي بلصقنا منجست عطوقات تግራይና موداب تግባራት حلافነትን ዝጎደሉ ጥራይ ዘይኮነስ ነትስምዕ ፕሪቶሪያ ዘጥሕስዩ ዝብል ሕወሓት ፌደራል መንግስቲ ኣብ ልዕሊ ትግራይ ተወሳኺ ስጋኣት ምፍጣር ተቆጢቡ በትስምዕ መሰረት ዝተዋሃቦ ግዴታን ብምፍጻም ትግራይ ንምሕዳስ ግቡእ ክፍጽም ፀውዑ
ሓይልታት ፋኖ ኣብ ዝፈጸሙ መጥቃዕቲ ኣብ ቤት ጽሕፈት ብልጽግና ብዝነበረ ብዙሕ ኣጽዋርን ከም ዝወሰዱ ገሊጾም ኮሎኔል ደመቀ ዘውዱ ብወገኖም እቲ ቃልሲ ፋኖ ምኽንያት ኣልቦ ዝተፈለጠን ስምዒታዊ እዩ ክብሉ ገሊጾም ናይ ፈረንሳይ ጋዜጣ ሊበሬሽን ድማ ኣብ ኣኽራናት ክልል ኣምሓራን ንኽልተ ዓመታት ዝቐጸለ ግጭት ዝምልከት ሰፊሕ ሓተታ ኣውፂኣ ኣብ ክልል ኣምሓራ ናይ ሓበሬታ ኩናት ቀፂሉ ኣሎ ሓደ ወገን ጠፊኡ ተሓቢኡ ኣብ በዓታትን ገዳማትን ተዓጊቱ ክብል ከሎ እቲ ካልእ ወገን ድማ ልዕሊ 200 ሓይልታት ፋኖ ዝተቐተሉ ውግእ ተኻይዱ ይብል ኣብ ልዕሊ 50 ዝተፈላለዩ ቦታታት ተኽሲ ከም ዝተለዋወጡን ዝገልጹ ነንሕድሕድ ዘይስማዕምዑ ጸብጻባት መንግስቲ ኣብ ሰሙን ጀሚሩ ኣብ ክልል ኩናት ከም ዝቐጸለ ይሕብሩ እዚ 2 ዓመት ዝቑፀረ ግጭት መንግስትን ዜጋታትን ኣብ ከተማታት ወተሃደራዊ ማዕስከራትን ኣብ መንገዲ ጉዕዞን ብድብያ ኣብ ዝፈጸሙ መጥቃዕትታት እናተሰነየ ይቕጽል ኣሎ ሎሚ ንጎ ኣብ ምዕራብ ጎጃም ዞባ ቡሬ ከተማ ዝተፈጸመ መጥቃዕቲ ሓይልታት ፋኖ ጎህ ከይተቀደደ ናብታ ከተማ ብምእታው ዝፈጸሙ መጥቃዕቲ ኣብ ማዕስከር ጸጥታ ሓይልታት እቲ ክልል ኣብ ፖሊስን ኣብ ቤት ጽሕፈትን ብልጽግና ዝነበረ ማዕስከራት ኢላማ ዝገበረ ምንባር ተፈሊጡ ሓደ ከም መራሕቲ ፋኖ ዝኾነ ኣስረሰ ሰማረ ንማዕኸናት ዜና ከም ዝገለጾ ኣብታ ከተማ ዝነበሩ ሓይልታት መንግስቲ ድሕሪ ምድምሳስ ኣብ ክልተ መደበር ፖሊስ ዝነበረ ኣስታት 50 ክላሽንኮቭ ዝዓይነቱ ኣጽዋር ኣብ ቤት ጽሕፈት ብልጽግና እታ ወታደር ዝነበረ ወታደራዊ ኣቑሑትን ከም ዝመዝበርዎ ገሊጹ ጸብጻባት መንግስቲ ብልጽግና ብወገኖም ሕጂ እውን ሚሊሻታት ነስልጠነ ኣለና ዕጡቃት ፋኖ ድማ በዝሒ ኢዶም ይህበለው ዝብል መግለጽታት የውፅእ እዚ ኣብ ደቡብ ወሎ ከለላን ኣብ ቀጠና ጎንደር ድማ ፈልዮም ዝኣደንዎም ከምኡውን ኣብ ሰሜን ሸዋ ሜዳ ኦሮሞ ዝተባሃለ ዕጡቃት እዮም ክብሉ ወሲኾም ገሊጾም ከምዚ ዝኣመሰሉ ጸብጻባት እናወፁ ክልል ኣምሓራ ግና ግንባር ውግእ ኮይኑ ልዕሊ 24 ነዋር ሓሊፍዎ ኣሎ እቲ ዝድለ መጠን እኳ እንተዘይኾነ ብመጠኑ እቲ ኣብ ክልል ዘሎ ቅልውላውን ውግእ ግን ኣህግራዊ ኣቓልቦ ክስሕብ ጀሚሩ ኣሎ ጋዜጣ ሊበሬሽን ናይ ፈረንሳይ ኣብ ናይ ትማሊ ሕታሙ ኣብ ሰሜናዊ ምዕራብ ኢትዮጵያን ንናጽነቶም ዝቃለሱ መንእሰያት ዝብል ኣርእስታት ሒዙ ወፂኡ ኣኽራናት ክልል ኣምሓራን ኣብ ቃልሲ ዝተጸንበረ 19 ዓመታት ኣዋልድ ዛንታ ቀሪቡ እዚ ውግእ ተዓዋቲ ከይሃለወ ይቕጽል ኣሎ ክብል እቲ ጸብጻብ ይገልጽ ነዚ ናይ ፋኖ ምንቅስቓስ ዝምልከት ምኽንያታዊ ኣይኮነን ብዝብሉ ርእይቶታት ዝፍለጡ ኮሎኔል ደመቀ ዘውዱ ብወገኖም ትማልነት ዝረጋገጽ ናይ ርእይቶ ሂቦም ኣለዉ እቲ ሓይልታት ፋኖ ዘካይድዎ ዘለዉ ቃልሲ ምኽንያት ኣልቦ ዝተፈለጠን ስምዒታውን እዩ ክብሉ ገሊጾም ናብ ዕርቅን ሰላማውን ፍታሕን ክመጽእ ድማ ጸዊዖም ኣለዉ ኣብ ጋዛ ልዕሊ 40 ፍልስጤማውያንን በመጥቃዕቲ ኣየር እስራኤል ተቐቲሎም ኣብ ጋዛ ህፃናት ሓዊሱ ማይ ንምቕዳሕ ጽበዩ ዝነበሩ 10 ፍልስጤማውያን ኣብ መዕቆቢ ተፈናቐልቲ ብዝተፈጸመ መጥቃዕቲ ኣየር እስራኤላውያን ከም ዝተቐተሉ ኤጀንሲ ሲቪል ጸጥታን ሓለዋን ሎሚ ኣፍሊጡ እቲ ትካል ለይቲ ሎሚ ንጎሆ ጥራይ ልዕሊ 40 ፍልስጤማውያን በመጥቃዕቲ ኣየር እስራኤል ከም ዝተቐተሉ እዩ ዝግለጽ እዚ ኣብ ዝኾነሉ ልኡኻት እስራኤላውያን ሓማስ ነቲ 21 ኣዋርሕ ዝቐጸለ ኣሰቃቂ ኩናት ደው ዝበለ ግዝያዊ ተኽሲ ደው ብምባል ስምምዕ ንምጋር ኣብ ድርድር ሓደ ሰሙን ኣሕሊፎም ኣለዉ እቶም ክልተ ወገናት ኣብ ዶሃ ርእሰ ከተማ ኳታር ብተዘዋወር ድማ ኣብ ዝካየድ ዘሎ ድርድር ስምምዕነት ከይበጽሐ ንምዕንቃፍ ትማሊ ቀዳም ነንሕድሕዶም ክካሰሱ ከም ዝወዓሉ ይዝከር እዞም ክልተ ወገናት ኣብ ድርድር እናሃለዉ እስራኤል ግና ኣብ ጋዛ ትፍጽሞ ዘላ መጥቃዕቲ ቀጺላቶ ትርከብ ኣብ ሰሜናዊ ጋዛ ከተማ ኣብ ዝርከቡ መንበሪ ኣበይቲ ዝተፈጸመ መጥቃዕቲ 8 ሰባት ከም ዝተቐተለ ኤጀንሲ ጸጥታ ሲቪል ሰባት ገሊጹ ኣብ ማእኸላይ ጋዛ ኣብ ዝርከብ መዕቆቢ ተፈናቐልቲ ኑስራያት ዝተፈጸመ መጥቃዕቲ ድማ 10 ሰባት ከም ዝተቐተሉ ተፈሊጡ ኣብ ኑስራያ መዕቆቢ ተፈናቐልቲ ኣብ መከፋፈሊ መስተማይን ዝተፈጸመ መጥቃዕቲ 8 ህፃናት ሓዊሱ 10 ሰባት ከም ዝተቐተሉ ኤጀንሲ ዜና ፈረንሳይ AFP ጸብጺቡ ካልኦት 11 ፍልስጤማውያን ድማ ኣብ ከተማ ጋዛ ዝርከቡ ዕዳጋ ዝተፈጸመ መጥቃዕቲ ህይወቶም ሲኢኖም ቃል ኣቐባሊ ሲቪል ጸጥታ ኤጀንሲ ጋዛ ከም ዝገለጾ ብሓፈሻ 43 ሰባት ብናይ ለይትን ሎሚ ንጎሆን መጥቃዕትታት እስራኤል ህይወቶም ሲኢኖም ኣለዉ እቲ ብሓማስ ዝመሓደር ሚኒስተር ጥዕና ጋዛ ድማ እቲ ኩነታት ካብ ዝጅምር እንዳሓር ልዕሊ 58,000 ፍልስጤማውያን ከም ዝተቐተሉ ኣብ ጸብጻብ ወስፊሩ ኣብ ዶሃ ኳታር ኣብ ዝካየድ ዘሎ ድርድር ሓማስን እስራኤልን ቀዳማይ ሚኒስተር ቤንያሚን ኔታንያሁ ባዕሎም ክውስኑ ዘይክእሉ ተደራደርቲ ብምልኣኹ እቲ ድርድር ብዘይውፅኢት ክበታተን ኣብ ኣፍ ደገ ከም ዘብጽሐን በዓል ስልጣናት ፍልስጤማውያን ምግላጾም ይዝከር دعم سريع زحلف عربي نشوعة ساعات أبزك هيدو انت أبكبابات تركب كتما الفاشر أتقعو كم زوررن عطوقات دعم سريع نعداقات ريت بيتا ما أسرتن وتدروا مع عسكر من كم تقاطرن أفتت زبالة ختما فيديو نقدحو أريم كد مع أسرت حمشارح الفاشر نمكوت أروق أبز جمر لندحر بزحات عطوقات دعم سريع نابتا ختما 5 أتون فلما أوانيو سراويت سودان ترمت قاعت بمكان عطوقات دعم سريع داقيمو خبتا ختما دفيوهم أبزين شوعة ساعات تستخايدو قدما نتين بزح أوارح كم فتات نجدي رح يقول أنا عراقة طريت النايت ختمة وقاط أروخ إلى ملو بتوسخ بيت ما أسرت وأنا بيت صحفة ما أخلي عقور سراويت نحت إيروان تقاطات إيروم سنبت نجو سراويت السودان بزفن هو متقعتي قبل على تعتقو جلة كبير كسارة 5 ورودون كبت ختمات أرارجو 5 وطوان حبيرو